اهلا بيكم يا شباب. بعد ما خلصنا فعل صايم في اللغه الالمانيه اللي ناخد النهارده كان مثال عليه، وهنعرف ازاي نستخدمه وازاي نحطه في اكتر من جمله. اول جمله معانا هتبقى ich bin müde. ich bin müde يعني انا مرهق. oder du bist stark. du bist stark يعني انت قوي. oder er ist glücklich. er ist glücklich يعني هو سعيد. oder sie ist traurig. sie ist traurig يعني هي حزينه. oder es ist kalt. es ist kalt يعني الجو بارد. oder wir sind Freund. wir sind Freund يعني نحن أصدقاء. oder ihr seid hier. ihr seid hier يعني أنتم هنا. oder sie sind pünktlich. sie sind pünktlich يعني حضرتك دقيق أو حضراتكم دقيقين. تابع السلسلة كل جملة جديدة استفاد أكتر. auf Wiedersehen.